تیسرا کلمہ تمجید تیسرا کلمہ تمجید تمجید معنی بزرگی تمجید معنی بزرگی سبحان اللہ سبحان اللہ والحمد للہ والحمد للہ ولا الہ ولا الہ الا اللہ والله أكبر والله أكبر ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم إلا بالله العلي العظيم تيسرا كلمة تمجيد تيسرا كلمة تمجید معنی بزرگی تمجید معنی بزرگی سبحان اللہ سبحان اللہ والحمد للہ والحمد للہ ولا الہ ولا الہ الا اللہ الا اللہ والله اکبر والله اکبر ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم إلا بالله العلي العظيم تیسرا کلمہ تمجید تیسرا کلمہ تمجید تمجید معنی بزرگی تمجید معنی بزرگی سبحان اللہ سبحان اللہ والحمد للہ والحمد للہ ولا الہ ولا الہ الا اللہ الا اللہ والله أكبر والله أكبر ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم إلا بالله العلي العظيم تیسرا کلمہ تمجید تیسرا کلمہ تمجید تمجید معنی بزرگی تمجید معنی بزرگی سبحان اللہ سبحان اللہ والحمد للہ والحمد للہ ولا الہ ولا الہ الا اللہ الا اللہ والله أكبر والله أكبر ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم